خبر مال ڪڏهن ٿو پچي؟ باس جلدي پچي ويندو. پوء هيڏانهن ڳالهايو باگو تان چوندو گڊ ويري گڊ ڪوبرا پر اهو مال ڪٿي رکرائيندؤ؟ اهو ٿورو پوئتي ٿي پٽ وفا ها وفا پهچائيندؤ وفا اتي بيهه بابو اتي سر وفا کي چيو وفا وري سائين کي ڏسو ننڍا ٿورو پوئتي ٿي پٽ پوئتي وڃ ها ٺيڪ آهي سر تون اهو چئي وڃيس ها بس اهو تنهنجو مان ڪلو سو وٺان بس بڙدي صاحب جو وٺان ٿو ٺيڪ آهي تون رڳي بڙدي صاحب کي ڏس بس بڙدي صاحب گڊ ويري گڊ رڪارڊ ڪيو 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 سر. گڊ ڪوبرا ويري گڊ پر اهو مال پهچائيندو ڪٿي؟ هيڏانهن هن ڳالهايو سر. هي ڳالهايو ته باس اهو مال اسان فلاڻي هنڌ رکرائينداسين هي جتي اوهان جو حڪم ٿيندو اتي رکرائينداسين. بالو باس ٻڌائي ڇڏيو ته جيئن هن ملڪ جي تباهي جو سامان اتي رکرايون. باقو هي ها اهو مال جيئن هو ميٽ ڏاڍو ڀلو ٿيل هو. ها ڀلو ٿيو. باقو ان لاء اسان پهريان. مان چوان؟ نه نه پڙهي ٿا وڃان هالي ان ئي ڪلو اٿن. اڇا ٺيڪ آ. ان لاء اسان پهريان اهو به ڪم ڪرڻو اسان کي آهي ته جيئن جيڪي ٻار اسڪول ڪاليج يونيورسٽي وڃن ٿا انهن کي هراسان ڪيو ڪتاب کسيو ته جيئن وري تعليمي ادارن ڏانهن ويندي خوف محسوس ڪن. ان لاء اسان کي پهريان اهو به ڪم ڪرڻو آهي. هلاڪو کي ڏيڻو. ها هي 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 بابو هي. ها هي هي ها بالو بالو. ڪيو. جي سر. ان لاء سڀ کان پهريان اسان کي اهو ڪرڻو آهي ته جيڪي ٻار اسڪول وڃن ٿا ڪاليج وڃن ٿا انهن کي هراسان ڪيو ڌمڪايو ڪتاب کسيون هٿيار ڏيکاريو هلايو نه ته جي آئنده هو اسڪول ۽ ڪاليج وڃڻ کان خوف کائن لهرائن. ٺيڪ آ سر هي چئي ٿو ڪوبرا چئي ٿو هيڏا ڪيا اي افا ائين ئي ٿيندو باس پاڪو باقي جيڪو مال اچي پيو اهو سالار خان وٽ رکرايو ته جيئن ڪنهن کي به ڪو شڪ نه ٿئي سالار خان جي گدام ۾ رکرايو جي. ها باقي جيڪو مال اچي پيو ان کي سالار خان جي گدام ۾ لڪائي ڇڏيو جيئن ڪنهن کي ڪو به شڪ نه ٿئي. هي چوي ٿو باپو چوي ٿو هيڏانهن. باپو. او ها سوري سوري هلاڪو هن هن پال پال ها پاسي ٿو ها باس ائين ئي ٿيندو توهان سالار خان سان لڳائي هن مطابق پر سر هيڏانهن ٽڪڙي ويو. وري ڳالهائي ٿو، بلڪل بول باقو سالار خان کي خريد ڪيو آهي، ڇو ته پئسو اهڙي شيء آهي جو ماڻهو پنهنجي ضمير سان گڏ پنهنجي ڌرتي ماء به کپائين ٿا. جي سر. ٻار آهيو توهان، ڪچيون گوليون ٿا کيڏو. بابو پڪيون گوليون کيڏندو آهي، پڪيون. باقو سر، باقو بادشاهه، ها باقو بادشاهه توهان جو نالو. باقو، مان به ته اينڊ ۾ بابو چيو. آئون ته ڪونه آهيان. نه باقو بادشاهه توهان چيو نه. نه بابو چيو. بابو چيو. وري وٺي هوندا اهو باقو بادشاهه. مان يس ڪيو. جي سر ڪيو. اڃا ٻار آهيو توهان. ڪچيون گوليون ٿا کيڏو. باقو بادشاهه پڪي گولي کيڏندو آ. هن سالار خان کي خريد ڪري ڇڏيو آ. پئسو اهڙي شيء آ، ماڻهو پنهنجو پاڻ ته ڇا پر پنهنجي ڌرتي به وڪرو ڪرڻ جي لاء تيار ٿي ويندا آهن. اهي ڳالهائين سر بلڪل بوس تڏهن ته مان چوندو آهيان ته باقو بادشاهه آ بادشاهه ۽ بادشاهه جي مرضي آ. ڪيو؟ جي سر. تڏهن ته تڏهن ته مان چوندو آهيان ته تڏهن ته تڏهن ته مون کي باقو بادشاهه چوندا آهن ۽ بادشاهن جي مرضي آ جيئن وڻي تيئن ڪر. اوڪي سر زبردست. ٺيڪ آ. بقايا.